كن وليكا حجت بن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعات وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طوى وتمتعه فيها طويلا رب صل على محمد وآل محمد وأجل فرجا قائم آل محمد اللهم صل على محمد وآل محمد بر تنزيل وارث قرآن بلند صلوات منبر اچھا کریں دے ہو ناظرین تھوڑا جہا منبر تو سائیڈ تے نہیں بھائی ہونی آدھے بیٹھے جتنا مجمع سلوات اتنی اونچی نہیں وے پڑھی پڑھی ہی وے تے دل وچ پڑھی وے سلوات صدا جی وہ نعرہ تکبیر اللہ اکبر اللہ بلند ہے جس دا ایمان ہے تھوڑا جی آواز اونچی کرے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ سب بولو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی بادشاہ جنہ جنہ دا علی امام ہے جنہ نام علی نادے علی سن کے حلال درد پیتے اس تے واجب ہے پوری طاقت نال بازو بلند کر کے اونچا قرآن پڑھو حیدری یا علی ابن ابی طالب حسینیت یزیدیت محمد و آل محمد دشمن تے لعنت جہاں ہاں ٹھرے اونچا بلائے کل ایمان علی بادشاہ دے دشمن تے لعنت بے شمار صلوات اونچی آواز نال پڑھو اللہم صلی علی محمد و آل محمد وطن آل دعا گوہاں مالک میرے بھائیاں دا میرے ویران دا بھئی تو سن سارے آن دا اے پر خلوص احتمام اللہ قبول فرما جتنے آئے ہو دعا گوہاں مالک سارے آن دی تشریف آوری قبول فرما عزت والے پردادار ماما بہنی سینی دیاں دا ٹور آیا اللہ قبول فرما کوئی بیمار ہے تو مالک صحت یا فرما جو بے اولاد ان اللہ جھولی دے وارث عطا فرما بھائی آمین جڑا بندہ آدھے نا دعا ہوں دی اس بندے واسطے ہی میں دعا کردہ جتنے تشریف فرما ہو یا شریک ادا ہو یا شامل دعا ہو وطن آلے دعا کردہ اللہ تو سارے انو بیت اللہ دا حاجی کربلا و شام دا زوار بنا بھائی لکھان دی حکا دعا مالک یوسف سیدہ دے ظہور تاجیل فرماوے ہم جو بات کرتے ہیں صاف کرتے ہیں شاباش بڑی روحانیت تھے بڑی قبولیت تھے سارے بولو حیدری جی چار سطروں کو چاچا جی ذکر دا آغاز خان جی بسم اللہ قبلہ ہم جو بات کرتے ہیں صاف کرتے ہیں ہاں مگر ادو کے خلاف کرتے ہیں تمہاری خیر ہوئے بھائی بسم اللہ بسم اللہ ہم جو جیو ہم جو بات کرتے ہیں صاف کرتے ہیں ہاں مگر ادو کے خلاف کرتے ہیں اپنا تو بس عقیدہ ہے درویش حسین کعبہ ہے ہم طواف کرتے ہیں صدا جیو بسم اللہ تمہاری خیر ہوئے توجہ ہو گئی ایک صلوات ہدیہ کرو میں ذکر شروع کر ایک مہربانی کرو چاہ جی نہ پڑھیے اونچی آواز نال تلاوت فرماؤ صلوات اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم وصلوات اللہ
لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للموحدين اچھی سلوى الصلاة والسلام على حسين الغريب آئے باقر پتر حیاتی ہوئی چاچے اللہ دیوائے چندہ کی تے اون بی بی دے نام پاک تے میرا دل بن گئے چلو میں اندھے لکھ چپڑا جائیں شہدہ کو وسط دے ہی تے اگر دے جیو سونی ہے کتی وے روندہ اوہے جندہ کوئی نقصان ہوئے شالہ ہے قبول ہوئی آئے باقر پتر حیاتی ہوئی تے شالہ ہو منی باقر دکبالے بی بی آدھے میں کچھے کڑی ویلے آنسی آئی وہ تیرے پیودہ بچان واہ واہ کیا بات ہے ان بڑھ دیئے کربلا شالہ اپنے کڑی گھتے چاہے ہیں میں نکھ دفع پڑا بی بی آدھے میں سنیا ہی میں زہر گئی سو تیرے پیودہ بچان سال ہے خون رونا وہ والے عہد بچا کیا بات ہے کیا بات ہے واہ واہ سیڑا دن سی بھردی پیشی آلی عدی وہ تہی عہد بچا کیا بات ہے کیا بات ہے بسم اللہ بسم اللہ چودہ دفعہ پڑھا میں ہتائی باکرے ساری کچھی دا عدم چاہتا فیراؤ شاید میں ہتائی باکر ہوپی ہوشیاسا ودھوا میں بھی نل دیا تیرے میں ہزار دفعہ پڑھا بھئی جی بسم اللہ میں چودہ دفعہ پڑھنا یہ وین پڑھنا میں پہلے گزارش کیتی ہے چاچا فدا حسین اس بی بی دا رخ پڑا ہاں جا شہدہ کو وسدہ نہیں تھا جائیں بادشاہوں کو اڑڑدہ نہیں تھا 41-42 سال میرا سنے 20 سال ہو گئے ان شہدہ دا ذکر کر دیں بھئی چاچا الہی آمین تواری زندگی ہوئے تو سارا دے شائع ہوئے چاچا کالو خان امداد جی میں چاچا باغلی خان جتنا میرے بزرگ سردار بیٹھے ہیں مختار کہندہ ناچا ہاں سجاد سکی دھی مر ونجے نا غزنفر
اللہ میں عباس دی قسم اے ما دھی دی قبر تے ترائے چار دن تو بعد نہیں بہ سکدی ہووے شیعہ ہے نہ کرے سجو المین دی قسم اے میں نہیں سنا جو کوئی ماں دھی دی قبر تے 35 سال بیٹھی رہی ہو اے تو رمے آ رہے اے تو رمے آ رہے اے تو امیر بے شکر ہوئے نہیں آیا جو صدر تے آئے نہیں میں لکھ دفعہ میں ہزار دفعہ پڑھا جی میں چوٹ دفعہ پڑھا ہائے موسن سادات کیا بات ہے ملک وفا دی عظمت کو سلام بھائی صحیفہ سجادیہ تقریباً ہر گھر چ موجود ہے رت رونا لا امام پیا فرمین دے شیو اگر تری کوئی دعا قبول نہیں ہوندی نا میں سجاد جانا مگر رت رونا لا دے شرط دعا منگن تو پہلے واسطہ ہوندا نہیں وے جے ساریاں قبر نال نہیں بھائی اور جدا سجاد وقت نہیں سارے کچھ میں تو چھوٹے کچھ میں تو عمر چ وڈے سید سردار بیٹھے انہاں دی دعا بھی گننی ہے جدا پھوپھی نو دفنا کے نا یہ فضل انچا کھاں 18 بہراواں دی بے وارث بہن کو ہائے میرا اللہ پھٹی ہوئی رضا دا کفن پوا کے نا لالا فرید جدا وطن ونجن لگے نا ایویں جناب فضا دے سامنے آ کھڑا ہے سر جھکا کر کے آدھا کھڑا ہے اماں تیاری کرو بی بی دی سجاد کن ونجنے میرا ہاں دکھ سی جشیا ہے نہ کرے سی سنیے شکل بنے سجاد دے اماں وطن ایویں سر جھک کر کے دی کیڑا اما مدینہ بی بی دی تے نہ ہو سی میں نہ ہوے جتھ میری دھی دی واہوا کیا بات ہے شالا ہے قبول ہوئی جی میں 14 دفعہ ہاں بڑی روحانیت تے بڑی قبولیت تے اللہ بھائی مزر دی توفیق آو تے اضافہ فرماو جنا فضا کھنا چاچا کالو خان جو میرا ایہو وطن ہے اومل رات واد پئی تے وین کر کے آدھا کھڑے ماں میں امام ہاں حجت خدا ہاں اے میں جو مدینے ونیا تے لوگ پوچھن جو فضا کیوں نہیں آئی میں کے جواب دے ساں کہ ماں کو جنگل چھوڑا ہے ہم بیشی آئے ہائے کری سنیے شکل بنائے یہی نیا کھا نہیں آیا جو ستر دے سید ہائے رکھی تھی ممبر گواہ امداد میں ہونی ہے تے وین کر کے دی ہیں سجاد تم میں ماں کو پتر ہو کے جنگل اچ نہیں چھوڑ سکتا تو رسا میں ماں ہو کے دھی چھوڑ واہ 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 سونی قدر کی تیس قدر دی سونا مول پائی میں جی کراں قبر تے ٹک پائی پہلی پہلی جمعرات دا دن چڑھے پہلا پہر ہائی جھاڑو دینے قرآن پڑھ دیں بی بی دی قبر دی خدمت کرے نے نیندر آ گئی تے خواب اچ او سین ملی جن دی زندگی تھوڑی آئی تے لکھ ڈھیر ہیں رونیے تے وین کر کے دی ہیں ڈاڈی اے دھیاں دور ہو میں پیک کے بھولوے دے ہائے کریں حسین دی دھی پہ فرمین دی اماں جن دی قبر تے جھاڑو دے دی وہی صرف زخمی حسین دی دھی پہ یادی وقت ملی شام اڈیک میں زخمی بھی ہاں میں قیدن بھی ہاں واہ بھائی واہ بھائی واہ واہ بھائی واہ او غریب اندھ ذکر دی زینت تیرے میرے سامنے بسم اللہ صبح دی نماز آلی حسین دی قبر تے چلو چھوڑی ویندم 70 اللہ جانے کیڑی ہانے تے مہر لگ سی مسافران لے قبرستان آئی ہکی قبر کو غور نہ لے دی جڑا قبر نہ لدھی نا ایک سپاہی ملیا او کو سدس قریب ہے سلام علیک سلام بیٹا ان قبریں چوں ਉਹ ਦੀ ਕਬਰ ਜਾਣਦੇ ਜੇ ਕੋ ਭਰਾ ਕਫਰ ਨਾ ਪਾਇਆ ਹਾ ਸਿਆ ਸਰਵੇਂ ਨੇ ਹਾਇ ਕਰ ਛੋਣੇ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਮੈਂ ਕੋ ਕਬਰ ਨਸਾ ਸਕਦੇ ਸਿਪਾਈਆ ਦੇ ਤੂੰ ਵੱਧ ਸ਼ਾਮ ਆ ਗਈ ਮੁਖਤਾਰ ਲਫਜ਼ ਸ਼ਾਮ ਮੈਂ ਰੁੰਨੀਏ ਤੇ ਵੈਣ ਕਰਕੇ ਸਿਪਾਈ ਆਈ ਨਾ ਸੱਚ ਪੁੱਛੇ ਮੈਂ ਰਹਦੀ ਵੀ ਥਾਈਆ ਵਕਤ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਪੀ ਦੇਂਦਾ ਘਰ ਦੀ ਬਾਤ ਤੇ ਵਤਨ ਨੇ ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਆਲੀਆ ਦੀ ਕਬਰ ਤੇ ਚਾਚਾ ਫਿਦਾ ਹੁਸੈਨ ਮਗਰਬੈਨ ਤੱਕ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੀ ਕਬਰ ਤੇ
ਇਹ ਦਰਮਿਆਨ ਦਾ ਜਿਹੜਾ ਸਫ਼ਰ ਮੈਂ ਲੱਖ ਦਫ਼ਾ ਪੜ੍ਹਾਂ, ਹਾਂ ਉਹ ਤਾਂ ਦੱਸਿਆ ਪਈ ਹਾਂ, 9 ਮੀਲ ਦਾ ਸਫ਼ਰ, 13.5 ਕਿਲੋਮੀਟਰ, 13.5 ਕਿਲੋਮੀਟਰ ਵਹਿੰਦੀ ਹੈ, 13.5 ਕਿਲੋਮੀਟਰ ਵੱਲਦੀ ਹੈ, ਯਾਨੀ 18 ਮੀਲ 27 ਕਿਲੋਮੀਟਰ, ਆਪ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ। ਤਾਂ ਤਾਂ ਬਣੀਏ ਨਾ ਮਲਕੇ ਵਫਾ, ਇਵੇਂ ਸ਼ਾਇਦ ਮਾਰ ਹੀ ਸਦਾ, ਮਿੰਬਰ ਗਵਾਹੇ 95 ਹਿਜਰੀ, ਹਾਂ ਸਾਬਿਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ, ਬਾਬਾ ਸਾਬਿਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਬਹਿਲ ਵਾਲੇ, ਉਹਨਾਂ ਦੀ 70 ਇਸ ਜੁਮਲੇ ਦਾ ਸਵਾਬ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮੇ ਅਮਾਲ 'ਚ ਹੋਵੇ। ਉਹ ਫਰਮੈਂਦੇ ਹੁੰਦੀ ਐਨ 34 ਜਾਂ 35 ਸਾਲਾਂ 'ਚ ਇਤਨਾ ਟੁਰੀ ਜੋ ਪਹਾੜਾਂ 'ਚ ਰਾਹ ਬਣ ਗਿਆ, ਰਸਤਾ ਬਣ ਗਿਆ। ਖਤਮ ਬਾਤ ਕਰੀਬ ਪਵੇਣ ਪਿਆ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਦਾ, 95 ਹਿਜਰੀ 24 ਮੁਹਰਮ, ਅਸਰ ਦਾ ਵੇਲਾ, ਪੜ੍ਹਦੀ ਬੈਠੀ ਮਾਸੂਮਾਂ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਕੁਰਾਨ, ਆਯਸ਼ ਆਲੀਆ ਧੀ ਦਾ ਖਿਆਲ, ਭਾਈ ਜਾਨ ਇਵੇਂ ਜਲਦੀ ਨਾਲ ਕੁਰਾਨ ਬੰਦ ਕੀਤਾ, ਉੱਠਣ ਲੱਗੀ, ਇਹਦੀ ਕਮਜ਼ੋਰ ਥੀ ਗਈ ਹੈ, 120 ਸਾਲ ਦੀ ਉਮਰ, ਜਦੋਂ ਆਈਏ ਤਾਂ 37 ਸਾਲ ਆ, ਜਦੋਂ ਦੁਨੀਆ ਛੋੜੀ 120 ਸਾਲ, ਸਹਿਬ ਮੁਤਾਲਾ ਚਿਹਰੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ, 88 ਸਾਲ ਕੀਤੀ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸਹਿਦਾਂ ਦੀ ਖਿਦਮਤ, 54 ਸਾਲ ਜੀਂਦੇ ਸਹਿਦਾਂ ਦੀ, 34 ਸਾਲ ਕਬਰਾਂ ਦੀ, ਆਇਓ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਇਹਦੀ 120 ਸਾਲ ਦੀ ਉਮਰ, ਜਜਬਾਗ ਅਲੀ ਖਾਨ ਇਵੇਂ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਆ ਕੇ ਉੱਠਣ ਲੱਗੀ, ਇਹਦੀ ਕਮਜ਼ੋਰ ਥੀ ਗਈ, ਉੱਥੇ ਹੀ ਕਬਰ ਤੇ ਜਾਣ ਪਈ, ਤੇ ਮੁਜ਼ਫਰਗੜ੍ਹ ਵਾਲਾ ਵੈਣ ਕਰਕੇ ਦੀ, ਕੱਲ੍ਹ ਨਾ ਆਵਾਂ ਰਾਜ ਤਾਂ ਨਥੀ ਸੇ ਹੈ ਅਲਮਾਨ, ਬਿਸ ਬਿਸ ਮਿਲਾ ਕਰਾ ਵੈਣ ਜੀ 14 ਦਫਾ ਖਾਂ, ਕੱਲ੍ਹ ਨਾ ਆ ਸਕਾਂ, ਨਾਰਾਜ਼ ਤਾਂ ਨਥੀ ਸੇ ਗਜ਼ਨਫਰ ਲਜਪਾਲ ਦੀ, ਲਜਪਾਲ ਦੀ ਬੋਲੀ, ਦਾਦੀ ਕੱਲ ਤੁਸਾਂ ਨਾ ਆਵਾਏ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨਾ ਸੀ, ਬਿਸਮਿਲਲਾ ਸਦੁਕ ਜਾਵਾਂ ਬਈ। ਵੱਤ ਸੋਟੀ ਦੀ ਟੇਕ ਤੇ ਟੁਰਦੀ ਹੋਈ ਆਲੀਆ ਬੀਬੀ ਦੀ ਕਬਰ ਤੇ, ਸਾਰੀ ਰਾਤ ਅੱਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਕੀਤੀ, ਇਹ ਹੱਥ ਬੱਧੀ ਖੜਾ, ਮੇਰਾ ਵਤਨ ਹੈ, ਮੇਰਾ ਘਰ ਹੈ, ਸਾਰੇ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਮੇਰੇ ਲਾਲੇ ਬੈਠੇ ਹੋ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਹੁਜ ਰੱਖਦਾ, ਤੁਹਾਡਾ ਮੇਰੇ ਉੱਤੇ ਤੁਹਾਡੀ ਹੁਜੇ, ਘਰ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਇਹ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਖੜਾ, ਲਾਈਵ ਮਜਲਿਸ ਚੱਲਦੀ ਪਈ ਹੈ, ਦੁਨੀਆ ਸੁਣਦੀ ਪਈ ਹੈ, ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਸ਼ੀਆ ਹੁੰਦਾ ਉਹ ਹੋਏ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਹੋ। ਸੱਤਵਾਂ ਇਮਾਮ ਫਰਮੈਂਦੇ ਉਹ ਸਾਡੀ ਸ਼ਿਫਾਤ ਦੀ ਉਮੀਦ ਨਾ ਰੱਖੇ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ। ਬਈ ਸੋਚਣ ਵਾਲੀ ਬਾਤ ਹੈ, ਜੇ ਕੋ ਹਸਨੈਨ ਮਾਂ ਸੱਡੇ 20 ਸਾਲ ਮੁਖਤਾਰ ਕਲਾਮੀ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਪੜ੍ਹ ਪੜ੍ਹ ਕਰਨ ਵਾਲੀ, ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਚਾਚਾ ਫਿਦਾ ਹੁਸੈਨ ਜੈ ਬੀਬੀ ਕੋ ਅੰਮਾ ਆਖੇ ਨੇ, ਮੇਰੇ ਲਿਖਿਆ ਮੁਜ਼ਫਰਗੜ੍ਹ ਵਾਲੇ ਬੀਬੀ ਕੋ ਕਿਹੜੀ ਲੋੜ ਆਈ ਨਮਾਜ਼, ਮੇਰੇ ਦੇਖੋ ਯਾਰ ਬਈ ਨਮਾਜ਼ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਤਾਂ ਪੜ੍ਹੀਏ, 20 ਸਾਲ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਐਤਾਂ ਪੜ੍ਹ ਪੜ੍ਹ ਕਲਾਮ ਕਰਨ ਵਾਲੀ ਕੋ ਪੱਤਾ ਹਾ ਜੋ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁੱਕ ਗਈ ਹੈ, ਇਹ ਅਲਮ ਤੇ ਮੇਰਾ ਹੱਥ ਹੈ, ਅਜ਼ਾਦਾਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕੁਰਾਨ ਤੇ ਹੱਥ ਰੱਖੀ ਖੜਾ, ਚਾਚਾ ਕਾਲੂ ਖਾਨ ਕਹੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਜੋ ਸੈਣ ਫਿਜ਼ਾ ਆਖਾ ਹੋਵੇ ਆਲੀਆ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁੱਕ ਗਈ ਹੈ, ਨਹੀਂ ਦਿਲ ਆਖੀ ਤਾਂ ਹੈ ਕਰ ਛੋੜੇ ਮੁਜ਼ਫਰਗੜ੍ਹ ਵਾਲੇ ਇਵੇਂ ਕਬਰ ਤੇ ਮੇਰੇ ਦੇਖ ਮੋਸਨ ਸਦੀ ਬਾਹਰ ਰੱਖੀਏ ਤੇ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਦੀ ਆਲੀਆ ਹਾਲਾਤ ਦੱਸੇ ਸ਼ਾਇਦ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਮੁੱਕ ਗਈ ਹੈ, ਵਾਹ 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 ਜਿਹਨਾਂ ਸਮਝਿਆ ਹਰੇ ਕਰ ਛੋੜੀਏ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਜੀ ਆਖਾਂ, ਮੈਂ ਜੀ ਕਰਾਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਸਦਕੇ। ਅੱਛਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਮੌਤ ਆ ਗਈ, ਗੁਸਲ ਨਾ ਮਿਲਾ ਨਾ, ਕਫਨ ਨਾ ਮਿਲਾ, ਮੇਰੀ ਖੈਰ ਹੈ, ਮਗਰ ਗਿੱਲਾ ਤੁਸਾਂ ਸਹਿਦਾਂ ਦਾ ਬੈਸੀ, ਇਹ ਲੋਕ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਗਿੱਲਾ ਨਾ ਦੱਸੇ, ਵੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਖਾਤਰ ਸ਼ਾਹੀ ਛੋੜੀ, ਰਿਆਇਆ ਛੋੜੀ, ਤਖ਼ ਛੋੜਾ, ਤਾਜ ਛੋੜਾ, ਸ਼ਾਹੀ ਛੋੜੀ, ਉਹ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਨਾ ਰੱਲੇ, ਤੂੰ ਚੁੱਪ ਕਰ ਗਏ, ਕਬਰ ਵਾਲੀ ਬੋਲੀ ਅੰਮਾ ਤੂੰ ਕੋਈ ਬਿਵਾਰ ਸੈ ਹਾਏ ਕਰੀ ਕਬਰ ਚੁੰਕਿਆ ਦੀ ਮੁਖਤਾਰ ਤੂੰ ਰਸਾ ਧੀ ਮੇਰਾ ਕੌਣ ਵਾਰਿਸ ਹੈ, ਚਾਚਾ ਜੀ ਉਮਲੇ ਕਬਰ ਵਾਲੀ ਬੋਲੀ ਮਦੀਨੇ ਤੋਂ ਮੂੰਹ ਕਰ ਉਹ ਕੋ ਸਾਡ ਜੇ 90,000 ਬਦਮਾਸ਼ ਜੇ ਕੋ ਚਾਦਰ ਮੰਗਦਾ ਰਿਤ ਨਾ ਥੱਕੋ ਨਾ ਥੱਕੋ ਨਾ ਥੱਕੋ ਇਤਰਾਜ ਮਜਲ ਸੇ ਬੇਟਾ ਆਵਾਜ਼ ਦੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੈਂ ਬੈਣ ਪੜਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਇਹ ਪਹਿਲੇ ਅਜ਼ਾਦਾਰ ਤੋਂ ਗਿਣ ਕੇ ਆਖਰੀ ਅਜ਼ਾਦਾਰ ਤੱਕ
پورے مسائب وچ 25 منٹ میں پڑھی کھڑا جڑے بندے ہن تک ہائے نہیں کیتی ہن بے شک ہائے نہ کرے لیکن ایک گل دا جواب ضرور منگدا مظفر گڑھ والوں چاچا فدا حسین چاچا باغ علی خان میرے بزرگ میرے سردار تس ہمیشہ جیو پے میں کو ہائے کر کے دعا کر کے تائید کرے چاچا کالو خان جے کو فضا سین سڑے دی پئی ائی او آپ سوکھا بولو یار میں صدکے جاواں زہر ملی ہوئی ہے ٹکڑے پتر بیٹھا چلے دے اینو ڈاڈی سدا سے موت بھول گئی زہر بھول گئی اٹھی بیٹھا ہے تے شام دو ہاتھ بدا کے بیٹھا دے جیو ساڈے دکھاں دی بھائی وال اماں بسم اللہ مزر بھائی دعا ہے نا میرے مولا دیستا علی مدہ خان موسن جیوے میرے سارے سردار میرے سارے لالے میرے ویر قریب تو مسائب شروع پہ نصر شروع پہ کریں نا وین شروع پہ کریں نا تواڈی دعا پہ گی نا انتظار مکاں باقر حیران ہے بابا کہہ دیتے اوکھی بن گئی قبلہ بھٹی صاحب دے کڑوڑا ذہن تے آ گیا او فرمیندن امام فرمائے شام دے باہر او فزت تے گئی بدلی موت دی چھائے ہائے کری میری پگ دا وارس جلدی بن متن دائی بنے خبر آئے ہن ہائے کر سکدے کڈو سی نہ کرے واگرا دے بابا تے تے جو آخری پے میں وین کر کدے روا نہیں دے احسان نہیں بھول دے باقر کیڑے احسان اس ویلے میرا امام فرمے تے بھول گئے دین ساڈا بچے ہائے کر یار واہ واہ کیا بات ہے بھائی کیا بات ہے برکا فضا لٹائے باقر بھول گئے مہاری مہم چھکیں دی ہو رہی میرا ہاں نفسی جے شیعہ ہے نہ کی دی اگلا وین کر کے دے بھول گئے میں کانڈ تے جھل لے نو ہتھا تے جھل لے بھی آئی واہ واہ کیا بات کیا بات کیا بات شاباش حق ادا ہو میں سد کے جاواں اینوں آلیہ دی قبر تے تریجھا گلا پیڑیندی ہے ملک صاحب تسا آکھے سجاد کو سڈ مار حکلت میں ترائے ماریاں امداد رونیے تے وین کر کے دی میری غربت دیکھ میں کو کہیں جواب نہیں دیتا بھائی مہربانی مجر جڑی دعا لئی مولا قبول فرمائے میں کو کہیں جواب نہیں دیتا کہیں کو نہ روندا دیکھن والا خاندان موسن بھائی کانڈ پچھو پنجواں ہادی کھڑا ہے چچا اللہ دی دعا کرے ای میں رن نہیں ہے تے وین کیتس ڈاڈی اماں میرا سلام او جوان تلیاں تے اٹھئے وین کر کے دے علی کا سلام بھول دی نا میرے سجاد بچڑا ہے ہائے کر یار سیدہ دے ہا اماں کئی ویلے سجے دے دیے کئی ویلے کھبے دے دیے وین کر کے آدی کلا آئے بابا نوی آیا سیدہ دے نہیں ڈاری میرے پیو دی مجبوری آئی وین کر کے آدی سڑے دم آئے میرا چھیک رچوے میں بی بی آدی ہائے میرا لال میری موت واد کیڑی مجبوری آئی شیعہ تہائے کرے سنیے شکل بنائے غزر فار پہلے کھڑا ہاوت ڈاڑی دے نال مٹی تے بہ گئے چاچا اچھا وین کر کے بیٹھا دے کیا دے ساما مل زہر گئی ہے واہ واہ اتنا میں آ رہے اتنا میں آ رہے ہوں بڑی کربلا جی لکھ دفعہ کھڑو نہیں تے وین کر کے بیٹھا دے مل زہر گئی ہے میں نے باپ کو کیا باکر حال سنا ہوئے پیا تڑپ دے موت دے شاباش ہے وہ بستر تے نسی کوئی موجود پھر آئے تو سن کے پیا روندے تے جڑا ماں کو پتہ لگے جو سجاد کو زہر مل گئی ہے رونیے ہاتھ جوڑ کے جس باقر امام منت لا میری زندگی بتا میں مدینے جڑدی ہے ہو جوان رونیے وین کر کے بیٹھا دے نہیں داری تواڈا چھیکڑی چے میں میرے بابے نو زہر ملی ہوئی ہے میں تواڈے کان آیا تواڈی تجہیز تو کفین دے بعد وقت ویسا مدینے سیدہ دے میں پیوں نو غسل دیونا ہے میں کفن پاونا ہے میں جنازہ پڑھنا ہے میں میت چاہ کے جنت البقیع گھن وننا ہے جڑا پتہ لگے جو میں نہیں وننا رونیے دوپٹہ لہا کے باقر دے قدمات رکھائے سے حقل مار کے بیٹھی آدھی آئے پنجواں لال
حیاتی ہووی جدا پیو کو حسو دیوا میں جتھ جتھ کھاس اے کیتی کر یار ہے او کڑیاں دے ہاتھ نال یار رونیے تویر کر کے بیٹھی آ دی میں دے دی رہی ہے پتھر جلے نا بسم اللہ بسم اللہ ٹور گئی میری سائن وطن والا مل گیا غسل بھائی جان مل گیا کفن مختار جی میں ہو گیا جنازہ تیار دعا کرے بن گئی نمداد بھائی صفا چار پتر میری سین فضا دے مختار پہلی صفے انہوں پنج نئی مام جنازہ پڑھاونا شروع کی تے حقل مار کے دے داؤد اجازت ہے جنازہ پڑھاواں حقل مار کے آدے دادی تیری ہائی اجازت میں کیویں دیواں وطن والے حقل مار کے آدے یار دادی میری آئی غور نال دیکھ مات تیری ہے شی مات نام ہاتھ جوڑ کے آدے پیچھے پڑا ہے پہلے میں مات سلام واہ بھائی واہ بھائی واہ نہ تھکو نہ تھکو جی جی میں لکھ دفعہ کھا چاہ رہی میں جی میں نمازی مسلے تے آندا ہے کہیں ویلے داؤد وائنا دے اما سلام کہیں ویلے ابراہیم دے اما سلام کہیں ویلے یحییٰ دے اما سلام مظفر گڑھ والا منبر دی قسم اے کفن دے بند کھل گئے اٹھی بیٹھی اے وائن کر کے آ دی میرے سلام ہوئی میرا حسن امیر بی بی آ دی میرا شبیر میرا سجا باقرہ دے نہیں داری غور نہ دیکھ سک کے پتر ملنا ہے نہیں مظفر گڑھ والا نہیں ملی میری سین دے کفن چ سجا ہاتھ بہرا ہے اشارہ کر کے آدھی میں دے نہیں ننو آگ ہبش ونجے میں کہیں دی ماں نہیں ملک دی بی بی آدھی میں دے ہوں ملے اویلے اوینا جدا شام غریبا پارے وزی دے دی آئی دے حقل مار کے آدھی مائے ماں حسنین تے ہے وہ آل یقین میرے پتر دا نام ہے کرچا سجا دے کیوں ریس کرے دے